السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشاد، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل لودھراں دا منڈا۔ ویور، اڄ اساں ویندے پئے ہیں اپݨے شہر، پیارے شہر لودھراں۔ کیں واسطے ویندے پئے ہیں، او تہاکوں ڄلدے اتھائیں ݙکھیسوں، تساں ساݙے نال رہسو۔ اڄ دا ولاگ بڑا ہی مزیدار تھیوݨ والا ہے۔ اے ویور اڳوں آ ڳئے پٹرول پمپ، اساں آکھے پٹرول پوا گھنوں تاکہ کوئی رستے پرابلم نہ پیش آوے۔ فائنلی ویور اساں پٹرول پوا گھدے تے اے ڄلدے پئے ہیں۔ اے اڳوں آ ڳئے پھاٹک سائیں، پھاٹک ہے بند تے ساکوں ہݨ انتظار کرݨا پوسی ویور، کیونکہ ساݙی حفاظت واسطے ہی انہاں بند کیتا ہوئے۔ اے سائیں ساکوں پیاس لڳ ڳئی، اساں آکھے پاݨی پی گھنوں۔ پاݨی پیندے ہو تاں آؤ تاں ست بسم اللہ، نہیں تاں اساں پیندے پئے ہیں۔ اے ویور اساں ہݨ انتظار کریندے کھڑے ہیں۔ اے آ ڳئی ہے سائیں مال گاݙی ہے ویور، اے مال گاݙی ہے وے سائیں۔ تے اتھاں کنا سائیں ٻہوں رش ہوندے۔ او رش کیوں ہوندے؟ کیونکہ موقع دی جگہ ہے ویور، تہاکوں پتہ ہے اتھاں کنا کراؤڈ ہے، ٻہوں زیادہ ہی رش لڳ ویندے۔ تے پھاٹک فائنلی ویور کھل ڳئے، ڄلدے پئے ہیں۔ اے ݙیکھو سائیں، اڳوں آ ڳئی ہے سائیں پنجاب پولیس، لو you تھی ڳیا پنجاب پولیس کوں ویور۔ اے ویور ساݙے مشہور لودھراں دا پٹرول پمپ ہے، ایندی ایوریج بالکل فٹ ہوندی ہے، اتھاؤں پٹرول پوایا کرو۔ ویور اے ݙیکھسو سائیں، اے سپر دے اڳوں فلائی اوور بݨدا پئے، اتھاں انہاں بڑی احتیاط کرݨی ہے کیونکہ ایکسیڈنٹ تھیندے ہوندن، اتھاں انہاں بہت زیادہ کراسنگ احتیاط نال کرݨی ہے۔ ویور اے آ ڳئے سائیں ساݙا لودھراں دا ہسپتال، DHQ، بڑے مشہور ہسپتال ہے، ساݙی ٻہوں وݙی ہے۔ اے ویور ساݙی موٹر سائیکل دی حفاظت واسطے اے موٹر سائیکل سٹینڈ بݨائی ڳئی ہے، اتھاں کنا موٹر سائیکل کھڑی کیتا کرو، کیونکہ اڄ کل موٹر سائیکل بڑے چوری تھیندے پئن۔ ویور اندر ویڈیو الو کائنی، تھوڑا جیہاں تہاکوں ماحول ݙکھیندے پئے ہیں۔ ویور اساں ٻاہروں نکلے ہیں، انہاں دے دہی بھلے بالکل ہی ٹیسٹی ہوندے نے، دہی بھلے والا بھائی ہے حافظ صاحب، انہاں دے ٹیسٹی دہی بھلے ہن۔ اے سائیں دہی بھلے آ ڳئن، اے لڳے ہوئے ہن۔ تساں کھاندے ہو ویور تاں آؤ ست بسم اللہ، نہیں تاں۔ فائنلی ویور اساں دہی بھلے کھا کے تے ہݨ واپسی گھر دو ویندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے سائیں۔ اے ویور اساں سنگل روڈ تے آندے پئے ہیں، ݙیہدے پئے وے ویو، پیارا ہی ساݙے گاؤں the view ہے۔ ویور اساں آندے پئے ہاسے تے چاچو دی کال آ ڳئی ہے تے چاچو ریڈی کھڑے ہن۔ او چا تے ونڄݨا ہے شہر، اساں سپرے گھنݨی ہے کیڑے آلی، مکئی ساݙی کوں کیڑا لڳا کھڑے۔ اے ݙیہدے پئے وے سائیں سپرے آلی دکان تے آ ڳئے ہیں، چاچو تے میں کٹھے ہیں۔ اے ویور اساں سپرے گھن گھدے سے، اے ݙیکھو۔ ہݨ واپسی اساں گھر دو ویندے پئے ہیں۔ ویور اے جھڳیاں آلے جھڳی لائی ٻیٹھے ہن، انہاں دی کیا ہی زندگی خوبصورت ہے۔ ویور اے ݙیہدے پئے وے۔ اے ویور اساں ہݨ ݙیکھ گھنو گھر دو روانہ ہیں۔ اے ویور ساݙی مکئی ہے، کیڑا لڳا پئے، ݙیہدے پئے وے۔ اینکوں اساں سپرے کرواوݨی ہے ہݨ۔ سپرے والا بھائی آیا ٻیٹھے، ݙیہدے پئے وے سپرے بݨیندا پئے۔ تساں ساݙے نال رہسو، سارا طریقہ ݙیکھسو کیویں بݨیندے سپرے، ݙیہدے پئے وے۔ ویور اے ݙیکھو سائیں، اے پاݨی مکس کریندا پئے۔ اے ݙیکھو ویور، کیڑے والی سپرے ہے، ٻہوں ہی مہنگی آئی ہے تے بڑا اچھا رزلٹ ایندا کر تے ہک واری ݙیکھسو۔ اے ݙیکھو سائیں، اے نال ہک ساشے تے ٻیا 1 لیٹر ہے، ایکڑ دی پوری سپرے۔ ویور اے دیسی جگاڑ لائی پئے، منہ نال کھولݨ دی کوشش کیتی پئے، لیکن منہ نال نہیں کھلدی پئی ویور۔ اے ݙیہدے پئے وے۔ اے ویور بالکل کوشش لڳا تاں پئے جوان، ݙیکھو ساشے دا منہ کھلدے یا کوئی نہ۔ اے ݙیکھو، اے ویور زور بڑا لائی پئے جوان، لیکن کھلدی نہیں پئی ویور۔ اخیر ویور منہ نال کھلیندے کھلیندے تھک ڳئے جوان۔ اے ہݨ او انہاں ٹینکی والے نال ربڑ نال کھلیندا پئے۔ اے ݙیہدے پئے ویور۔ اے سائیں فائنلی ویور کھل ڳئی ہے تے ہݨ اینکوں سٹیندا پئے تھال اچ، ݙیہدے پئے وے۔ ویور اے اندروں ایویں ہے جیویں بلنگو ہوندے پاݨی والا، اے سارا ہی بلنگو ہے تے شیپ ہوندی ایویں ہے جیویں بلنگو دی ہوندی ہے۔ ویور اے ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو سائیں، اے بالکل ہی اونکوں خالی کریندا پئے تاکہ کوئی ذرا رہ نہ ونڄے شاپر اچ۔ اے ݙیکھو سائیں ویور، اے فائنلی ویور بݨا گھدے سی۔ اے بݨا تے اونکوں ہݨ مکس کریندا پئے، ݙیہدے پئے وے۔ اے اونویں ہے جیویں ٹھڈائی ہوندی ہے، سردائی آپاں جینکوں آہدے ہیں، ٹھڈائی والا شربت نہیں ہوندا، اے اونویں بݨ ڳئی ہے ویور، ݙیہدے پئے وے۔ اے ݙیکھو سائیں، بالکل اے ہݨ اونکوں ٹینکی اچ پیندا پئے۔ اے ویور ہݨ ٹینکی پا تے سپرے اونکوں پاݨی نال فل کریندا پئے۔ اے ݙیہدے پئے وے، اے ڈھکݨ بند کر گھدے سی۔ اے ویور ڈھکݨ بند کر گھدے سی، اونکوں سٹارٹ کر گھدے سی ویور۔ اے ݙیہدے پئے وے۔ اے ویور ہݨ اینکوں چا گھدے سی، اے ݙیہدے پئے وے، چا تے ویندا پئے، اتھوں کنارے تے شروع کریسی۔ اے ݙیکھو ویور سئیں، فوارہ اے بالکل ہی ویری گڈ سئیں، ویری گڈ۔ ݙیہدے پئے وے، دھواں دھار کیتی ودے ویور۔ اے ݙیکھو، بڑی اچھی سپرے کریندے، اے ݙیکھو، بڑی دھواں دھار ہے، چس کرا ݙتے سی۔ ویور، اڄ دی ویڈیو دا کرینے ہیں اتھائیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ کل ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔